وڈکیاں کول سننے آں جی، اک جگہ ہے کھنیارا شریف، منگلا ڈیم وچ آ گئی ہے اس ٹائم۔ جیہڑی ڈڈیال آلی سائیڈ تے ہے، اس سائیڈ تے کھنیارا شریف سی۔ اتھاں نے اک پیر صاحب نا، پیر محمد شاہ صاحب، بہت ہی زبردست قسم نی انہاں نی شاعری سی۔ میں اک بندے کول پچھیا جی، میں آکھیا جی پیر محمد شاہ صاحب نے کہ جنہاں نے شاعری تھوڑی جی پڑھی ہے، تو پتہ اس طرح لگا کہ میاں محمد بخش صاحب نا کلام اساں پڑھنے پئے آں۔ اس بندے بایا کہ جی ایہہ پیر محمد شاہ صاحب اور میاں محمد بخش صاحب اور مختلف، جس طرح اج لوک اکٹھے نا، اس طرح راجہ بازار چ انہاں نی محفلاں لگنیاں ہونیاں سن تے ایہہ اکٹھے بہنے ہونے سن۔ تے انہاں نی او لذت ہک جی ہے۔ مختلف مختلف الفاظ انہاں اختیار کیتے، لیکن انہاں نی لذت ہک جی ہے۔ اگلا تعارف انہاں نا اک ہور کراساں، بابائے ظرافت سید ضمیر جعفری صاحب، کسے تعارف نے محتاج نہیں۔ اسے خاندان نے چشم و چراغ نا جی، ساڑے سامنے پیرزادہ حامد شاہ بخاری صاحب، جیہڑے کہ چیئرمین نا ویہڑا پیر محمد شاہ صاحب نے، انہاں نے ذرا خیالات نا وی اظہار سنساں۔ میں ریکویسٹ کرساں تساں اگے۔ جزاک اللہ۔ بسم اللہ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں انتہائی مشکور ہاں محترم کیانی صاحب نا، جہانگیر کیانی صاحب، محترم، I'm sorry، میں انجم کیانی صاحب، آپ تمام معززین محفل کہ تساں صوفیانہ رنگ ہے غزل نا۔ اپنی توجہ چاہ رہا کہ دل دا حجرہ خالی رکھاں، دل دا حجرہ خالی رکھاں۔ دل دا حجرہ خالی رکھاں، دنیا خواب خیالی رکھاں۔ غور کرنا، صوفی رنگ ہے۔ دل دا حجرہ خالی رکھاں، دنیا خواب خیالی رکھاں، تے تھل مارو دے سینے اتے کئی کئی رنگ اچھالی رکھاں۔ تھل مارو دے سینے اتے کئی کئی رنگ اچھالی رکھاں، جھاتی پا کے ویکھیں جیکر، اکھیاں دے وچ لالی رکھاں۔ رہ کے سولاں دے وچ آپے، ہتھ پھلاں دی ڈالی رکھاں۔ سوچاں دے میں چلھے اتے، ہڈیاں ماس وی گالی رکھاں۔ ہاسے لے کے بلیاں اتے، اوکھے ویلے ٹالی رکھاں۔ اوکھے ویلے ٹالی رکھاں، چانن ونڈاں حامد شاہ جی، مچ فقیری بالی رکھاں۔ کیا بات، کیا بات، کیا بات۔ چانن ونڈاں حامد شاہ جی، مچ فقیری بالی رکھاں۔ جزاک اللہ، مولا سلامت رکھے تساں سبھاں نوں۔ بڑیاں محبتاں جناب، تساں یاد کیتا۔